سلام طعنا حابلنا زي خبركم تخاتلتنا نسعة زبلنا يوم حابريتاتات حزنا لكم ماتينا لنا فلما قن قند رساتهم ملختنيات إساياس تقراي كم زاتو تقليصهم أصواز حزا عيرات آب تقراي عرفا مهلاون تحابيرهم مس أبي استواسو وتحدراتن أمرارحن بيرترا مسقاروم زيقل زينا تقاليحهم ندكتور دبرسيان كرخبوز داليون ايوصا زيقاتات ناب كتم عاد قراتاتهم جنرال إيوب فسحي زبال نيرترا أزازي عاد قراتاتهم أبي بزعوات قراي نيرتران سقطا السبر حادقين حابري تاوسيهم زبلون كالوتنا لونا حج دماء ناب زرزروم ملختنيات إساياس تقراي كم زاتو تقليصهم أبزور حزي عمونغو تقراين إيرتران فولي كستات كم زلو زحبر زلو خوينو كاب غزين اي كلت يوم وقنات وكيلات كاب النابنين كساقاسو خم زلو كحبر صاني حلام بمسار زيدو ما كاب ستالين كسابا والسعيد زبهالو زي وقعيان وهاب تقالات كاب النابن كملالسو قنيم يوم سلازي دما فتاون صلانا مونغ إيرتران تقراين عرق خمس تجمره ناي عداوي حق خوينو وميوم أبسو من زدما ناي كلت يوم وسيت قالس زخونه بعالات إسراء قنبوتن بعال نسانة إيرتران بدمو دحر مخبارهم زي جمر وركبات آتناخيرهم كسيلوم علوم بمسارة زرخبنا حابريت هادما لومي ملختنيات إيرتران ناب تقراي كامزاتو يقلس علوم حالاف بيراو دحنة تهاجر زخونه أبرها خاصة حاوي دما وتهدرا أمرار حتات إيرترا تقراي آتيوم علوم جنرال الشعبية بعلي ناب تقراي ميتاون دمان لومي بعلي يقلز علوم أبكرنا أفريكا إلوون أب تقراي إثيوبيان كامعالتنا ومعالت السمع زلو بوليتيكا أسلالفا بزحج ساعات بركز بالحابريتاتات يقالحهم هلاهم كحبر صانحيهم بمسارة الزيون بوليتيكا هاو إثيوبيا من مسمن تسلف خوينو أبز بالقداي بركز بالحابريتاتات اندا تقال حلو صانحيهم كم زفلت ودب حوحات عبز حجي ساعات وانا تدراداري وعلي بيروتيريا تبهايلو والاكوا شومي مزقب بستفرالي قدايات قن بعلو او حادقا مهلاو هندا تقال حيركب بمسارة زيون مس بورد مرصا إثيوبيا آتي وزل زي مسمع مع حاويسو حقاونتو خمس تسرزن بوليتيكاو مهدارو خمس بقعن ببورد مرصا إثيوبيا تنقيرو ولوم لعلي خلو قن ودب حوحات عبز حج ساعات كان دا حيلو زنبرا حدنتو آب كلتا مخفال سعيبو كالا حدقا خمز خونون دا تقلس يركب أبون برن مكتل أبون برن كوينم ناتو دبز مرحو وزنبرو دكتور دبرسيان آتو جيتاتشو ردان لومين النبع عالم بيقو جل خوينم كامزلون آيتا جيتاتشو رداون نايوعلو بارت مصراتوني فلات تمزابلت خامي ملسو زتورر مريت تقراي كمي نصا يوص خاب زبلو عوده اسرار حوصيوم نسلطان زعلم نحنح مجمارهم سعيبو دما نبعلو من حزبومن اب حدقا اتيوم علوم نسعيبون تحادل اخوات بلصقنا يلو انتخسس تخال دما مشعب يسرح يوم بموبايل كم زخصم نمعزاب تخايل لهم لوبون زقصله مكساسزون كلتا غجلاتات اتزخدو وزلو اكايدا كابعلوم حليفهم نحزبي اب حدقا خاتو مجمار سعيبو نبوزحات أقوتعيهم لو مستقال حاد حابريتا خمزة ملاخطو دمام ملختنيات إساياس زخونو جنرال الشعبيان بعلي ناب تقراي كم زاتو تحابير لهم جنرال الشعبيان ناب تقراي زاتو لمخنيات دمام من سوحدات عزز سراويت تقراي كم استرخبو نمردا تخايلهم ازوم جنرالات مستيب دكتور دبرسيان زمرح زل حوحات زلاخوم ناي تقراي عزز خمس ترخبو زرخبنايو حابريتا ردم إذا حابريتا والاكوا علاو مجلس أي وهبلو ناب حق زقربو مخنيات جن عزيبو زحمو خوانو اندا تقال حيركب مخنيات دما ازركب عمونغو خلتي يوم حيلتات مالتون شعبيان حوحاتن بصفحات كقال حمص نحون بدكتور دبرسيان كي ترفتا امين لو منبارون سلازي فلاتيوم لوم دما جنرالات شعبيان ناب تقراي عند قرات مال خمزاتون مسوسنات ناي تقراي سبات ميت مكيادو من تحابير لهم إذا حابريتا مقل حسيبو خعابر كذبوا زينات سمعوا زلوا خوينهم حوحات بفقادون زغبرهم كم زخون دما اندا تحبر يركب بوانانت حامش تعبيت امرار حزلوا اتنا ايرترا لوخ جلم حلاف بهراو دحنت ايرترا زخونه ابراها خاصان كمون لعلوي امرار حسراويت تهاجر زخونه جنرال ايوب فسحين كم زركبوهم تغلص لهم مسناي تግራይ ናይ ሰራዊትን ናይ ድሕነትን ሓለፍቲ ከምዝተረኸቡ ዝተሓበረ ኮይኖም ምስ ዶክተር ደብረጽዮን እውን ክራኸቡ ፕሮግራም ከም
ዘሎ እቲ ዝረኸብናዩ ሓበሬታ ይረድም። ቀፂሉ ድማ ምስ ፖለቲካዊ ኣመራርሓ ትግራይ ከም ዝረኸቡ እቲ ዝረኸብናዩ ሓበሬታ ይረድም። እዚ ድማ እቲ ዝዓበየ ርክብ ትግራይን ኤርትራን ከም ዝኾነ ብስፍሓት እንዳተቃለሐ ይርከብ። ኣጽዋር ዝሓዘ ኣየራት ኣብ ትግራይ ዓርፋ ምህላወን ተሓቢሮም። አብይ አሕመድ ድሕሪ ጀነራላት ትግራይ ምስ ሻዕብያ ሚስጥራዊ ኣኼባ ከም ዘካየዱ ምፍላጡ ስዒቡ ሓዱሽ ወተሃደራዊ ምንቅስቃስ ከም ዝጀመረ ተቃሊሑሎም። እዚ ሓዱሽ ወተሃደራዊ ምንቅስቃስ ከዓ ጥምረት ሰራዊት ትግራይን ሻዕብያን ንምምካን ዓሊሙ ምዃኑ እንዳተሓበረ ይርከብ። ከም እምነት አብይ ጀነራላት ትግራይ ሻዕብያ መን ምስ መን ኮይኑ ከም ዝሰርሕ ምድብ ከም ዝወፀሎም ዝገለጸ ኮይኑ በዚ መሰረት እውን በብምድባቶም ዝተዋሃቦም ተልእኾን ምድላዋትን ከም ዘጻፈፉ ንደገ ገሊጹሎም ኣሎም። ሎሚ ሚስጥራዊ ኣኼባ ከም ዘካየደ ዝተነገረሉ አብይ ጀነራል ኢዮብ ዝበሃል ካብ ሻዕብያን ጀነራል ምግበይ ሃይለ ካብ ትግራይን ኣብ ሓደ ኮይኖም ኣድላይ ዝበሃል ምድላው ክውድኡን ካልእ ዝተዋሃቦ ሚስጥራዊ ተልእኾ ክፍጽሙን ኣንፈት ከም ዝተቐመጠሎም ገሊጾም። እዚ ሚስጥራዊ ተልእኾ ከዓ ትግራይ ብሓይልታት ኣምሓራ ዝተወረረ መሬታ ንኽተምልስን ኢሳያስ ድማ ስጋት ህልውንኡ ዝኾነ ሓይሊ ፌደራል ንምድኻም ዝዓለመ ከም ዝኾነ ሚስጥራዊ ገምጋም ብልጽግና ይረድም። ነዚ ንምጥንኻ ከዓ ኢሳያስ ድሕሪ ዝተበጽሐ ምርድዳእን ካብ ሰራዊት ትግራይ ስጋት ከም ዘይብሉ ድሕሪ ምርጋጽን ናብ ትግራይ ኣጽዋራቱ እንዳኣተወ ምህላው እዩ ብልጽግና ዝገልጽ። ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ዜናና መንግስቲ ኤርትራ ብዓበይቲ መኻይን ዝተጻዕነ ነገር ኣጸልሚቱ ብኣንፈት ዛላምበሳ ኣቢሉ ናብ ትግራይ ከም ዘእተወ ክሕበር ጸኒሑ። ሎሚ ድማ ኣጽዋራት ጻዕና ኣየራት ብለይቲ ኣብ ትግራይ ዓርፋ ምህላውን ካብ ብልጽግና ዝወጽ ዘሎ ዜና የመላኽት። ሚሊተሪ ኢንተለጀንስ እትበሃል መርበ ሓበሬታ ከም ዝገለጸተውን ካብ ማእኸል ወተሃደራዊ ማዓስከር ዝበለቶ ሓደ ናይ ኤርትራ ቦታ ተላዒለን ኣጽዋር ዝጸዓና ኣውሮፕላናት ትግራይ ብለይቲ ከም ዝኣተዋ ኣረጋጊጸለኹ ክትብል ኣቃሊሓላም። ዋና ዓላማ ናይዚ ከዓ ንሰራዊት ትግራይ ከዓጥቁ ብምጓር ኣብ ልዕሊ ብልጽግና ዝተሓሰበ ኦፕሬሽን ንምጅማር ዝዓለመ ምዃኑ ቢሮሎም ብተወሳኺ ድማ ሎሚ እውን ንሓሙሽተ ክረምቲ ኣብ ቴንዳ ክነብሩ ብብልጽግና ተፈሪድዎም ዘለው ተፈናቀልቲ ትግራይ ንምምላስ ናይ መወዳእታ ካርዲ ተባሂሎም ብሕወሓት ተወሲኑሉ ምህላው ይግለጽ ኣሎ። እዚ ናይ ሎሚ ጸብጻብ ድማ ብኣካል ከጻሪ ዝኽእል ኮሚቴ ካብ ስርዓት ብልጽግና ተመስሪቱ ምህላው ዝወጽ ዘለው ዜናታት ይሕብሩ። ምስ አብይ ዝተባእሱ ወተሃደራትን ኣመራርሓን ናብ ኤርትራ ምስጋሮም ዝገልጽ ዜና ተቃሊሖም። ንዓመታት ኣብ ውሽጢ ስርዓት ብልጽግና ተሓቢኦም ህዝቢ ከሳቂዩ ጸንሑ ንባዕሎም ናይ ወልቃይት ነጻ ኣውፅእቲ ኢና ዝብልዑ ጥቃት ናብ ኤርትራ ምስጋሮም ዝገልጽ ዜና ተዘርጊሖም። ትግራይ ዋና ጎረርኣ ዝኾነ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ኢድ ብዙሓት ሓይልታት ምእታዋ ዝፍለጥ እዮም። ብመሰረት እዚ ድማ ሻዕብያ ፋኖን መከላከያ ሰራዊትን ኣብ ዞባ ምዕራብ ትግራይ መላእ ወረዳታት ወልቃይትን ዓሪዶም ምንባሮም ይፍለጥ። ይኹን እምበር እቲ ናይ ወልቃይት ኣመሓዳሪ እየ ዝብል ሓይሊ ምስ ናይ ሻዕብያ ሰለልቲ ኮይኖም ናይ ባዕሉ ዕጡቃት መስሪቱ ሕሞራ ማእኸሉ ብምጓር ብዙሓት ግፍዕታት ክፍጽም ጸኒሖም። እዚ ሓይሊ ብደመቀ ዘውዴ ዝምራሕ ኮይኑ ዓለም ዝፈለጦ ኣብ ልዕሊ ተጋሩ ነበርቲ ዞባ ምዕራብ ትግራይ ሰፍ ዘይብል ግፍዒ ክፍጸም ምግባሩ ይፍለጥ። ነስዒቡ እውን ብገበን ጀኖሳይድ ዝድለዩ ሰባት ኣብ ውሽጡ ሓቂፉ ዝሓዘ ምዃኑ ክሕበር ጸኒሖም። መከላኸሊ ሰራዊት ኢትዮጵያን አብይን ብዝህቦም ድጋፍ ድማ ኣብ ምዕራብ ትግራይ ዝነብር ትግራይ ከቢድ ግፍዒ ክፍጸመሉ ጸኒሖም። እቲ ዝፍጽምዎ ዝነበረ ግፍዒ ድማ ብፍቃድ ፌደራል መንግስቲ ምዃኑን ተጸዋዕነቶም ብዋናነት ብአብይ ምዃኑ ክሕበር ጸኒሖም። ይኹን እምበር አብይ አሕመድ አገልግሎቱ ከም ዝወደአ ንብረት ኣብ ሰሙን እዚ ካብቲ ከባቢ ከባሮም ጀሚሮሎም። ኣብዚ ክልተ መዓልታት ድማ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ብፍላይ ከዓ ኣብ ከባቢ ወልቃይት ዕጡቃት ፋኖ ኮይኖም ዝንቀሳቀሱ ዝነበሩ ኣብ ልዕሊ ተወለድቲ ትግራይ ገበን ዝፍጽሙ ነበርቲ እቲ ከባቢን ከምኡውን ተወለድቲ ኣምሓራ ኮይኖም ሰላም ኣኽበርቲ ብዝብል ሽም ዝነበሮም ካብ ሕሞራ ክሃድሙ ጀሚሮም ኣለው። ኣብ ሕሞራን ከባቢያን ንተወለድቲ ትግራይ ዘሳቅዩ ዝነበሩ እዞም ኣካላት ምክንያቱ ብዘይተ ነጸረ ኩነታት ብኣደባይን ሰራዊት ኢትዮጵያ ብዘይብሉን ከባቢታት ዞባ ምዕራብ ትግራይን ገይሮም በብውሕዳት እናኾኑ ናብ ኤርትራ ይሰግሩ ምህላዎም ካብቲ ቦታ ዝወጽእ ዘሎ ሓበሬታታት የመላኽቶም።
بتوسعون كاو محجرنا أو كتما حمورا كم دليت زنقساس زنبرن كساب غوندرن بحر دارن داتنقساسن عطقات امحارا يود بني علم زنبره داويت زتبهله علول سلال شعبيام بسراويت ኢትዮጵያ ና حموران كاب زوا معراب تግራይ نخياتو አጠንቂቆ ምህላው ተፈሊጦሎም ነዚዕቡን ኣብዚ ሕጅዋን በደመቀ ዘውዱ ዝምእዘዙ ዕጥቋት ወልቃይት 123 ጥራሕ ምትራፎም ተሓቢሩሎም ዝወፅ ዘለው ዜናታት ከም ዝሕብርዎ ድማ ጉዳይ ምዕራብ ትግራይ መላ ወልቃይትና አጀንዳ አምሓራን ትግራይን ንኾኑን ብልጽግና ይጽሕር ምህላው ዝወፅ ዘሎ ሓበሬታታት የመላኽቱም ዋና ዓላማ ናይዚ ድማ ጋዋዛይነት ኣብ የእትኻቢ ናይ አምሓራን ትግራይን መዋግእ ኮይኑ ክቅጽል ከም ዝገብሮ እንዳተገለጸ ይርከብ በዚ ሰጉእ ተላእኽቲ ኣብ ኮይኖም ኣብ ምዕራብ ትግራይ ከቢድ ግፍዒ ክፍጽሙ ጸንሑ ወረርቲ ሓይልታት ነቲ ካብ ለይቆም ናብ ኤርትራ የምርሑ ምህላዎም ድማ ተሓቢሩሎም ኣብይ ኣሕመድ መሳርሒ ፖለቲካ ክገብረና እዩ ካብ ዝብል ስጋት ዝተልዓለ ከም ዝኾነ ድማ እንዳተሓበረ ይርከብ ዝኸበርኩም ተኸታተልትና ነሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ካብ ልብና መስግን